میرے لکھاں سلام ہن۔ ایݙی وݙی گرمی دے وچ ٻہہ رہے ہو۔ گرمی ٻاہر بھڄ ڳئی ہے جی۔ اجازت ہووے ذاکری دا، میں الحمدللہ ہر رنگ ڄاݨنا۔ تے میرا دل ہے بھئی میں ایسا ہک جملہ، گلدستہ، تحفہ سمجھو، گفٹ سمجھو، میں تہاݙیاں جھولیاں تک پہنچائناں، تاکہ ایں گفٹ نال جیڑھی گرمی ہے نا، اتھوں نکل کے ٻاہر کہیں دشمن علی دے گھر وڑ ونڄے۔ اجازت ہے نا؟ میں لفظاں دے خریدار ہاں۔ عشق دی نماز دا سفر شروع پیا کردا۔ سفیر روم نے دو خط لکھے، ہک خط لعین شام نوں، لعنت ہووے حرامی تے۔ دوسرا خط امیر المومنین، باب الحوائج، تاج الاوصیاء، ثابت قدم، جامع القرآن، حلال مشکلات، خاور دو جہاں، دافع البلا، ذاکر اکبر، راحت العاشقین، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب۔ تساں ضد تے جڑ ڳئے بھئی سید نال نہیں ٻولݨا، تاں میں خیبر پختونخوا دا سید ہاں، ݙاݙے دے ناں مکݨے ہی نہیں۔ ساقی کوثر، شافع دارین، صدیق اکبر، ضامن روز جزا، طاہر اطہر، ظاہر اظہر، عالی قدر، غضنفر دین، فاروق اعظم، کاظمین الغیظ والعافین عن الناس۔ ہݨ جیڑھا سر ہلیندا رہیا، او سر ہلیندا رہسی لائق منبر سلونی۔ زندگی آویں، سلامت رہو، ہمیشہ جیوو، ہمیشہ جیوو۔ مرج البحرین دے موتی، ولی اللہ، ہادی و مہدی، ید اللہ، جنگاں فتح کرݨ والے امام نوں دوسرا خط لکھا۔ پہلا خط لعین شام نوں، دوسرا خط امیر المومنین نوں۔ تساں ݙوہیں خود تشریف گھن آؤ۔ اگر ݙوہیں نوے آ سڳدے، ول اپݨے اپݨے نمائندے، اپݨے اپݨے جانشین بھیڄو۔ سفیر روم آہدے، میں ݙیکھݨا چاہنداں رسول دے بعد اصل جانشین رسول کون ہے؟ توجہ کرݨی ہے بھئی، تھوڑا ݙینہہ میرے ڳئے بھئی۔ میں ݙیکھݨا چاہنداں رسول دے بعد اصل جانشین رسول کون ہے؟ لعین شام نے اپݨے بیٹے یزید لعنتی نوں بھیڄا۔ لعنت ہووے حرامی تے۔ او اللہ دے بندے، جݙاں 14 دے دشمناں تے لعنت دی واری آوے، وت سخی بݨ کے کیتی کرو، کنجوس بݨ کے نہ کیتی کرو۔ ساریاں عبادتاں پچھے رہ ویندیاں۔ 14 دے دشمناں تے لعنت کرݨ والی عبادت ٹاپ آف the list ہوندی ہے بھئی۔ افضل عبادت ہے 14 دے دشمناں تے لعنت کرݨا۔ اہل بیت دے کلہم دشمناں تے لعنت بے شمار، جیڑھا نہ کرے اوندے تے لعنت بے شمار۔ لعین شام نے اپݨے بیٹے یزید لعنتی نوں بھیڄا۔ امیر المومنین علی شہنشاہ نے تہاݙے تے میرے ݙوجھے امام اپݨے فرزند ارجمند میرے نفیس مولا حسن مجتبیٰ نوں بھیڄا۔ ݙوہیں دربار دے اندر داخل ہوئن۔ سفیر روم نے پہلی تصویر چائی، یزید دے پاسے ݙیکھ کے آہدے، یزید ݙسا سڳدا اے کیندی تصویر ہے؟ یزید آہدے، میں نہیں ڄاݨدا۔ ایں دوسری تصویر چائی، یزید ݙسا سڳدا اے کیندی تصویر ہے؟ یزید آہدے، میں نہیں ڄاݨدا۔ ایں تیسری تصویر چائی، یزید ݙسا سڳدا اے کون ہے؟ یزید آہدے، میں تاں کیا، میݙا باپ ہی نہیں ڄاݨدا جو کون ہے۔ ہݨ میں ݙیکھ سارے کیڑھا بندہ ہے جیڑھا سر ہلیندا ہے، کیڑھا بندہ ہے جیکوں ماں نادِ علی پڑھ کے ݙودھ پلائے تے زبان ہلیندا ہے۔ عزت سیدہ دی قسم، سادات غیر سادات۔ وت اس نے پہلی تصویر چائی، تہاݙے تے میرے ݙوجھے امام دے پاسے ݙٹھس، ݙیکھ کے آہدے، علی دا بیٹا حسن، کیا توں ݙسا سڳدا اے کیندی تصویر ہے؟ بادشاہ دے چہرے تے مسکراہٹ آئی۔ میرا مولا مسکرا کے فرمیندن، کملا بادشاہ، سوال دوہرا، میں ݙساواں یا تصویر والا خود ݙساوے میں کون ہاں؟ زندگی آوے، سلامت رہو، ہمیشہ جیوو، جگ جگ زندگی ہووے بھائی۔ ہتھ بلند کر کے، حلالی حرامی دی پہچان حیدری۔ زندگی ہووے۔ میں ݙساواں یا تصویر والا ݙساوے میں کون ہاں؟ لالا توجہ۔ میں ݙساواں یا تصویر والا ݙساوے؟ میرا مولا فرمیندے نے، اے ݙسا تیرے کول تصویراں ہن کتنیاں؟ آقا مولا، میرے کول ڈھیر سارے انبیاء و نبیاں دی تصویراں موجود ہن۔ بادشاہ مسکرا کے فرمیندے نے، اچھا انج کر، سارے انبیاء و نبیاں دی تصویراں اپݨے دربار دی دیوار تے لا۔ اڄ میں علی دا بیٹا حسن تینوں انہاں انبیاواں دا تعارف کراواں۔ اے نبی ہن کون کون، کتھاں کتھاں ڄمن تے کیویں کیویں آئن۔ توجہ کرݨی ہے، ہݨ تھکݨا نہیں بھائی، توجہ کرݨی ہے۔ عزت سیدہ دی قسم، ساریاں تصویراں سفیر روم نے اپݨے دربار دی دیوار تے لائیاں۔ علی دا بیٹا حسن کھڑے ہوئن، بھرے مجمع دو ݙٹھا نے، سفیر روم دو ݙٹھا نے، سیدزادہ تصویراں دو ݙٹھا نے۔ بھرے مجمع دو ݙٹھا نے، سفیر روم دو ݙٹھا نے، ول تصویراں دو ݙٹھا نے، مسکرا کے ہتھ دا اشارہ کر کے، تہاݙا تے میرا ݙوجھا امام ہتھ دا اشارہ کر کے، تعارف کرا کے، میرا مولا فرمیندا، اس کو معافی دلائی میرے باپ نے، اس کی کشتی بچائی میرے باپ نے۔ دنیا میں سلامت رہو ہمیشہ۔ اس کو معافی دلائی میرے باپ نے، اس کی کشتی بچائی میرے باپ نے۔ شکم مادر میں اس کا تو گھٹتا تھا دم، سانس اس کی چلائی میرے باپ نے۔ مولا فرمیندے نے، ان نبیوں میں اکثر کا یہ فرض ہے، میری مادر کے در کی غلامی کریں۔ تم کہو تو انہیں میں ابھی حکم دوں، ساری تصویریں اٹھ کے سلامی کریں۔ زندگی آؤ۔ آؤ بھئی سوزی اٹھی آؤ، کوئی پنج ست قصیدے پڑھوں تے اوندے بعد وت گھنٹہ کھن مصائب پڑھسوں۔ تے اے تک وت امید ہے جو، اچھا، اجازت ہووے، پروگرام ہووے۔ گرمی کوں گرمی مریندی ہے جی۔ تساں زمین ملیندے ویسو تے میں ایویں خرچ ودھیندا ویساں جی۔ اجازت ہووے، پروگرام ہووے۔ جی سائیں، اچھا۔ بابا، او سال پہلے پڑھدا ہم، ہݨ چھوڑ ݙتم۔ تے وت متاں چک بک ونڄاں، وت مومن تاں مہراں تے جڑے ٻیٹھے ہوندن۔ میں ایندے نعم البدلے بالکل 0 میٹر ہک قصیدہ تہانوں سݨیساں۔ بہت پیارا قصیدہ تے 0 میٹر قصیدہ۔ جلالیاں والے مرشد دا سݨیساں تہانوں قصیدہ۔ اور ایسا قصیدہ وت میں ݙیکھساں، ݙیکھاں اس علاقے دے عزادار میرے نال سفر کیویں کردن جی۔ اجازت ہووے، تہاݙا پروگرام ہووے۔ پہلا قصیدہ میں تہانوں سݨاواں امام زمن بادشاہ دی آمد دا۔ دعا وی ہے، قصیدہ وی ہے، دعا وی چنڳی، قصیدہ وی چنڳا، تساں مومن وی چنڳے، گرمی وی چنڳی، تے سید دا پڑھݨ والا روح وی چنڳا۔ اور اے قصیدہ میں اتھاں پڑھدا رہنا، جتھاں گرمی ڈھیر ہووے تے سست مجمع ہووے، وت سستی تے گرمی تھکاوٹ کوں ٻاہر دشمن علی دے گھر بھڄاوݨ واسطے اے قصیدہ میرے واسطے پاورفل قصیدہ ہے میرے جا کے۔ اجازت ہووے تاں میں سݨاواں قصیدہ۔ دعا وی ہے، قصیدہ وی ہے۔ ہے اجازت سݨاواں بھائی؟ آ جا توں جلدی آ جا، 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 آ جا توں جلدی آ جا۔ بی بی the لال آ جا، ہر ویلے ہر مقام تے منگدے شیعہ دعا۔ ہاں، میرا دل ہے بھئی راجن پور دے سادات، غیر سادات، عزت والے عزاداراں، بغیر تشہیر، بغیر وضاحت دے بڑا پیارا تے بڑا سوہݨا تے بڑا چنڳا شعر امام زمان بادشاہ دی آمد دی دعا دا پڑھݨ لڳا۔ کیویں بھائی؟ نانے دی شاہی دا وی قائم مقام توں ہیں، نانے دی شاہی دا وی قائم مقام توں ہیں، نانے دی شاہی دا وی قائم مقام توں ہیں۔ وارث قرآن بھی ہیں، لائق سلام توں ہیں، وارث قرآن بھی ہیں، لائق سلام توں ہیں۔ اللہ دا خاص ولی ہے، حق دا امام توں ہیں، اللہ دا خاص ولی ہے۔ حق دا امام توں ہیں۔ رخ توں نقاب چاؤ، جلدی آؤ، دیر نہ لاؤ، رخ توں نقاب چاؤ، جلدی آؤ، دیر نہ لاؤ۔ نانے دا دین مٹدا ہے، خود آݨ کے بچا۔ زندگی دراز ہوون، ہمیشہ جیوو، جگ جگ جیوو۔ جے تک تہاݙا دل آکھے تساں جیندے رہو بھائی۔ اچھا، جیڑھے بندے سر ہلیندے ٻیٹھے وے، اگر ایہو جیہی دعا کوئی ٻیا ذاکر کر ڳئے تاں میرے وارے لے سر وی نہ ہلاؤ بھائی۔ جے کوئی نہیں کر ڳیا تاں وت تہاݙا حق بݨدا ہے، زباناں اتھاں ہلیسو۔ چھیواں مولا فرمیندے، جیڑھا اتھاں ٻولیسی، قبر اچ ول او نہ ٻولیسی، اوندی جگہ تے اساں 14 ٻولیسوں۔ اے قبر حسین تے میرا ہتھ ہے، کہیں کتاب اچ نہیں وے لکھا جو 5-7 کلو دے سر ہلاوݨ دا ہی ثواب ہے۔ زباناں ہلیسو ول مدینے والے ادھار رکھدے ہی نہیں۔ آؤ بسم اللہ، زندگی ہووے، میرا دل ہے ایݙی وݙی گرمی اچ تساں سارے عزاداراں نوں نال رلا کے۔ اے ساؤنڈ والا بابا شیرازی بھلوال سرگودھا، بہت ہی عزادار ہی بہوں وݙا، انسان ہی بہوں وݙا، تے ایندا ساؤنڈ ہی بہوں وݙا جی۔ میری دعا ہے بابے کوں اسے سال کوئی پنج ست مشیناں ٻئیاں تے 10 12 ڈبے ٻئے مالک عطا کرے جی۔ زندگیاں دراز ہوون، مالک پتراں دی زندگی کرے، بیٹے وی عزادار، آپ وی عزادار۔ مالک سلامت رکھے۔ میرا دل ہے تساں ساراں نوں نال رلا کے، بابے ہوراں نوں وی نال رلا کے، بانیان اپݨے بھراواں نوں وی نال رلا کے، سیدزادے نوں وی نال رلا کے، امام زمان بادشاہ دی کچہری اچ میں سید ہک اپیل کرداں، ہک دعا منگداں، ہک التجا کرداں، مولا مہربانی فرماؤ، مولا مہربانی فرماؤ، 12واں مولا مہربانی فرماؤ، مولا مہربانی فرماؤ، مولا مہربانی فرماؤ۔ کیڑھی مہربانی؟ کعبے دی چھت دے اتے تہاݙا اعلان۔ زندگیاں دراز ہوون، مولا مہربانی فرماؤ، کعبے دی چھت دے اتے تہاݙا اعلان ہووے۔ کعبے دی چھت دے اتے۔ بابا اظہر شاہ جی، دعا کرنی۔ کعبے دی چھت دے اتے تہاݙا اعلان ہووے، کعبے دی چھت دے اتے تہاݙا اعلان ہووے۔ عیسیٰ بن عالیہ کے ساݙا مہمان ہووے، عیسیٰ بن عالیہ کے ساݙا مہمان ہووے۔ خدا دی قسم، میرا جن پورا لے آؤ۔ پنڈال کھڑ کے کل تک داد لیندے رہو، داد کم ہے، اڳلی سطر دا وزن بلند ہے۔ جیڑھا بندہ اڳلی سطر تے ڄاݨ ٻجھ کے سر ہلیندا رہیا، انشاءاللہ او ساری زندگی میں سر ہلیندا رہسی بھائی۔ سطر ہی ایسی پڑھݨ لڳا۔ علی ولی اللہ دی پوری اذان ہووے، علی ولی اللہ دی پوری اذان ہووے، مومن کوں چین ہووے، گھر گھر حسین ہووے، مومن کوں چین ہووے، گھر گھر حسین ہووے، دشمن علی ولی دا ہݨ شالا ہو ونڄے تباہ۔ اے جیڑھا وفا۔ ہے جیڑھا وفاواں والا۔ گرمی وی ڈھیر تھیندی آندی ہے تے میں خرچ ہی اپݨا ودھیندا آندا پیا۔ ول لین ڄاݨے تے حسین ڄاݨے۔ ہے جیڑھا وفاواں والا۔ موٹر وے تے چڑھ ڳیا وی میاں شاید تیرا بھرا جی۔ ہݨ میں ݙیکھ سرے کان ڈیرے والے سید نال اس علاقے والے عزادار سفر کیویں کریندن۔ جی سائیں۔ اچھا، بسم اللہ، زندگی ہووے۔ وت خون ہے نا، خون ہویا نا۔ ہاں۔ ہے جیڑھا وفاواں والا۔ اے پتہ ہوونے جیڑھے سر ہلیندے ہو، قصیدہ جلالیاں والے دا ہیوے بھائی۔ ہے جیڑھا وفاواں والا، او ہے علماں والا، او ہے علماں والا، ہے جیڑھا۔ ہتھ بلند کر کے حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری۔ ہتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان حیدری۔ والے رازاں دا وی راز غازی ہے، ادب دے شہر دا شہباز غازی ہے۔ کھولݨ والے رازاں دا وی راز غازی ہے، ادب دے شہر دا شہباز غازی ہے۔ ہاں، پڑھے جیکوں ٻہہ کے مصلے دے اتے، سئیں بتول دی نماز غازی ہے۔ پڑھے جیکوں ٻہہ کے مصلے دے اتے، سئیں بتول دی نماز غازی ہے۔ ہے غازی تاں تاں وفاواں دا قرآن بݨ ڳئے، غازی تاں تاں وفاواں دا قرآن بݨ ڳئے۔ ہر صاحب ایمان دا ایمان بݨ ڳئے، ہر صاحب ایمان دا ایمان بݨ ڳئے۔ جئیں سیداں دے ݙکھڑاں کوں ٹالا، او ہے علماں والا۔ ٻولو ٻولو علی لال قلندر ما۔ تھک ڳئے ہو، تھک ڳئے ہو۔ ہاں، غازی تاں وفاواں دی سنڄاݨ بݨ ڳئے، علمی دا علماں دی شان بݨ ڳئے۔ غازی تاں وفاواں دی سنڄاݨ بݨ ڳئے، علمی دا علماں دی شان بݨ ڳئے۔ ہاں، جوڑے ایندے سئیں بتول سیتے ہن، تہوں تاں اے سیداں دا وی ماݨ بݨ ڳئے۔ جیڑھا ایندے در کولوں دور ودا ہے، جیڑھا ایندے در کولوں دور ودا ہے، حالے تائیں او بندہ بے شعور ودا ہے، حالے تائیں او بندہ بے شعور ودا ہے۔ جئیں کیتا ہے ہر جا اجالا، او ہے علماں والا۔ ہئی قاتل 36 سالاں دا، تے مقتول فقط 6 ماہ دا۔ جݙاں حرمل تیر کوں چھوڑ ݙتا ہے، ہتھ جگر تے آ ڳیا۔ ہتھ نہ ٻدھو نوکر، ہتھ نہ ٻدھو۔ او جݙاں حرمل تیر کوں چھوڑ ݙتا ہے، ہتھ جگر تے آ ڳیا۔ جی ہاں۔ او جݙاں حرمل تیر کوں چھوڑ ݙتا ہے، ہتھ جگر تے آ ڳیا۔ اصغر دی ماں دی حسرت دی سطر پڑھاں، ہائے کرو تاں پڑھاں۔ جے آیا مکاݨی بݨ کے، غریب بݨ کے ہائے کریں تاں پڑھاں۔ بی بی آہدی ہے، میݙی حسرت آئی وائے مولیاں مولے، تیں مارے تیر جفا دا۔ اصغر دی ماں دی آواز آندی ہے، تیکوں قبر دے وچوں میں معاف نہ کرساں، آیا وین اصغر دی، اصغر دی ماں۔ جی بابا، جی بابا۔ اے معیار ہے تیرے رووݨ دا، اے معیار ہے تیرے رووݨ دا۔ تیکوں قبر دے وچوں، تیکوں قبر دے وچوں او میں معاف نہ کرساں، آیا وین اصغر دی۔ رووݨا تے اتنا جتنا سیدہ کوں منظور ہووݨا۔ ہک سیکنڈ تہاݙا ضائع نہ کریندا، ہک سیکنڈ۔ قبضۂ ذوالفقار تے متھا رکھ کے کربلا دے غریب آکھے، هل من ناصر ینصرنا۔ ہے کوئی جیڑھا میں غریب دی مدد کرے؟ پوری کائنات۔ شاید میاں پتراں دی زندگی ہوونے، بھراواں بھݨیجاں دی زندگی ہووی، بھتریجاں دی زندگی ہوونے۔ حسین دی غربت دا ہوکا پوری کائنات سݨے۔ حکم ہوئے میرے لالے دا، اوں صغیر دی شہادت دا جملہ سݨا، جیڑھا ماں کوں ماں نہیں سݙ سڳدا۔ اے او شہید ہے، خدا دی قسم ہے، ہناں قرآن میرے سر تے رکھ، ہر شہید کسدا رہیے۔ صدقے تھی پئوں۔ سید آہدا آہدے، سید آہدا، اگر معصومہ اور معصوم اصغر اے ݙوہیں بھیݨ بھرا نہ ہوندے، تاریخ چھپ ویندی۔ صدقے تھی پئوں۔ اور رووݨ والے عزادارو، جݙاں غربت دا ہوکا سݨے نا حسین دے اصغر پینگھ اچ، غیرت مند پیو دا غیرت مند پتر تڑپے۔ مستوراں جمع ہوئیاں، رووݨ دی آواز آئی ہے۔ میرے آقا نے رووݨ دی آواز سݨی ہے۔ ایویں ہے جیویں جھکدے پاسے پاݨی آندا ہے۔ اماں، رووݨ دی آواز کیوں پئی آندی ہے؟ میرا لال تے غربت دا ہوکا ݙتے، تیݙے 6 ماہ دے پتر پینگھ اچ برداشت نہیں کیتا۔ حسین فرمیندے، اماں جلدی کر، اصغر دی تسی ماں کوں آکھ، تسا پتر میکوں چا ݙے، میں ایکوں پاݨی پلا گھناواں۔ او چھوٹی اولاد آلیو، اللہ ڄاݨے کل کون ہوسی تے کون روسی۔ اوکھی سطر پیا آہداں، تسی ماں تسے پتر نوں پینگھ اچ اچایا ہے۔ بابا میرن سئیں علیحدہ خیمے اچ گھن آئی ہے، سکے والاں تے کنگھی ݙتس، نیا کرتا پویس، چھوٹے جے کپڑے نال اصغر دی ڈھال ٻدھس۔ اللہ واسطے دل آکھنے تاں ہے کر چھوڑے، میرو ݙکھائے۔ چھوٹے جے کپڑے نال اصغر دا عمامہ، بلکہ انج آکھاں ہے کرے تاں لفظ آکھاں، چھوٹے جے کپڑے نال تسی ماں تسے پتر دی انج تاتل حنک ولائی۔ اصغر لال، تریجھا ݙینہہ ہے ساݙا پاݨی بند ہے۔ ݙاݙی دے اڳوں میری غربت دی شکایت نہ کریں۔ ہائے کرو تاں لفظ آکھاں۔ تیاری کرا کے گھن آئی، ہاں مولا گھن ونڄ۔ ہو میں دارین قربان کر ݙیواں۔ تیاری کرا کے گھن آئی۔ حسین، تاریخ آلا لکھدے، حسین بھیݨ دے ڳل اچ ٻاہیں پا کے پئے روندے ہن۔ ہک منٹ واسطے حسین دے پتر کوں پینگھ اچ سمایا، وت میݙی سئیں۔ آ کے ݙٹھس، ݙوہیں بھیݨ بھرا ہک ٻئے دے ڳل لڳے ہوئن۔ حسین بھیݨ دا سر چم کے آہدے، عالیہ شالا چادر بچ پووی، میݙی آخری قربانی ٹری ویندی۔ الحمدللہ، اللہ ہے قبول فرماونے، شالا سیدہ راضی ہوونے جیڑھے ہے کر کے پئے روندے ہو۔ علی دیاں دھیاں تیݙے تے راضی ہو۔ اے لفظ سݨن، بسم اللہ، بھیݨاں نوں نصیب ہووے بھائی۔ ایݙے سوہݨے روندے پئے ہو یار، اپݨا چاہے نہ کرو۔ اے لفظ ݙیکھ کے وت آئی اصغر دی ماں، اصغر کوں پینگھ اچ اچائس۔ اتھائیں بزرگ ہک بین پڑھدے ہوندے ہن۔ تسی ماں تسے پتر دو ݙٹھے۔ بی بی آہدی، اٹھی چھوڑ پنگھوڑا میدان دو ونڄ۔ رو آکھے سئیݨ ربابے۔ کھڑا منگدئی مدد رذیلاں توں، عالیہ دا ویر نوابے۔ بی بی آہدی ہے، جیڑھی ہکل ݙتی ہس غربت دی، ونڄ ݙے اصغر توں جوابے۔ آہدی ہے، میں ماں تے نہ بݨساں، تیݙی کمسنی وچ اوکوں نظر آوے، اکبر دا عین شبابے۔ الحمدللہ۔ تیݙی کمسنی وچ۔ تیݙی کمسنی وچ اوکوں نظر آوے، اکبر دا عین شبابے۔ خدا دی قسم، میں تاں گھنٹہ گھنٹہ مصائب پڑھدا رہنا۔ کوشش پیا کرینداں بھئی کشتی کنارے لاواں، تساں عزاداراں، گرمی ڈھیر ہے۔ پہلے وی تساں ساری ݙیہاڑ دے تھکے ٻیٹھے ہو۔ میں سید دعا پیا کرینداں، اسے حسین دے صغیر دی پیاس دا صدقہ، ایندی معصومہ بھیݨ دے زخمی کناں دا صدقہ، جیڑھے ٻہہ کے ہے کر کے روندے پئے ہو نا، شالا بی بی تہانوں اس دا اجر ݙیوے۔ شالا اپݨا اچ نہ روو اس علاقے والے، ایݙے سوہݨے روندے پئے ہو۔ اللہ میرے بھراواں دی اہتمام قبول فرماوے۔ میری سیݨ چایا ہے۔ ہاں مولا، گھن ونڄ۔ میݙو ݙکھایا عزادارو۔ انج چایا حسین، جنہاں دی چھوٹی اولاد ہے۔ کربلا دے غریب اصغر نوں بھائی جان سید آہدا۔ انج چائے جیویں قاری قرآن کوں چیندن۔ انج ہاں نال لیس۔ ٹر جلے چند قدماں دے فاصلے تے ڳئے، میری سیݨ ہکل ماری، حسین سردار! منت لا ہک دفعہ ول آ۔ امیر واپس ولے، انج اصغر ہتھاں تے اڳاں ودھا کے آہدے، اصغر دی ماں، پتر ٻہوں پیارے ای تاں ولا گھن، میݙی کلہیاں نبھ ویسی۔ ہتھ ٻدھی کھڑا ہائے کر چھوڑے، جݙاں آکھیس نا پتر ٻہوں پیارے ای تاں ولا گھن، رنی اے اصغر دی تسی ماں۔ قدماں تے ہتھ لا کے آہدی طعنے جو پیا ݙیندیں، اصغر کوئی میݙے اکبر توں زیادہ ہے؟ آخر ماں، ہاں ماں، ماں۔ ماں دا دل ہوندے۔ توں اصغر کوں انج چا، تیݙا مونڈھا ہووے، اصغر دا چہرہ ہووے۔ انج چا۔ توݨی میدان دے ویندا تئیں میں پتر دا منہ ݙیہدی رہساں۔ ہائے۔ خدا دی قسم ہے، حسین انج اصغر کوں چا کے میدان آئے، بے غیرت آہدن حسین لاشاں چا چا تھک ڳئے، ہݨ قرآن میلہ گھدی آندا ہے۔ سید آہدے حیا کرو، قرآن نہیں ناطق، قرآن دا آخری ورق ضرور ہے۔ غریب آہدے اے محنت ہے دو شاہیاں دی، ایکوں تریہہ کیتا مجبور ہے۔ غریب آہدے میں مجرم ہاں تہاݙیاں نظراں وچ، اے ٻال تاں باجھ قصور ہے۔ آئی ہکل رباب دی نہ منگ پاݨی، میکوں پتر مویا منظور ہے۔ یار ماں دے حوصلے ݙیکھݨے نیں، وت دل آکھی دا ہائے کر چھوڑے۔ ماں پئی آہدی ہے، ماں، ماں۔ غربت دے ہوکے نہ ݙے۔ میݙا مرد ہے تاں مر ونڄے، حسین توں غریب نہ سݙا۔ ہائے۔ او رووݨ والے عزادارو۔ سید آہدے مسلمانو، میݙا اصغر ٻہوں پیاسا، اس دے واسطے ہک گھٹ پاݨی دا ݙیو۔ بے غیرت آہدن حسین پیندا آپ ہے، ناں ٻچے دا کریندے۔ جے تک ٻچہ آپ نہ منگسی، اے تئیں کوئی نہیں ݙیوݨا۔ ہائے کرو تاں لفظ آکھاں۔ اللہ واسطے میں رکھیا، ایہے لفظ ہن جنہاں واسطے میں محنت کر آیاں۔ شام والی سیݨ تہانوں اس دا اجر ݙیسی، ہائے ضرور کریندا آویں۔ انج جݙاں آکھاں نے نا، ٻچہ آپ پاݨی منگسی تاں ݙیسوں، وگرنہ کوئی نہ ݙیسوں۔ بابا جی، انج پتر کوں ہتھاں تے اڳاں ودھیس۔ پتر دے منہ نال منہ لا کے آہدے، اصغر، اصغر کے ارادہ ہے؟ اصغر نانے دی امت توں پاݨی منگسیں؟ اللہ کرے تیکوں سمجھ آ ونڄے۔ ترائے ݙیہاڑاں دے تسے پتر پیو دے ہتھاں تے ٻہوں اوکھی تالو نالوں زبان چھڑائی اے۔ ہائے۔ ٻہوں اوکھی تالو، جیکوں سمجھ آئی ہے، انہاں ہائے کر چھوڑی ہے۔ ٻہوں اوکھی تالو نالوں زبان چھڑائی سی۔ پیو دو ݙیکھ کے آہدے، بابا، تہاݙا حکم ہی ضروری ہے، لیکن انصاف نال ݙساؤ بابا، اکبر بھرا دے قاتلاں توں میں پاݨی منگاں کیویں؟ سید آہدے، پیو دا حکم ہئی، منگ۔ وت پیو دو ݙیکھ کے آہدے، بابا جے تہاݙا حکم ہے تاں ایویں منگاں جیویں میری ݙاݙی حق منگا ہا۔ کربلا دے غریب عبا وچھائی اے۔ بس میں کشتی کنارے پیا لینداں۔ عبا وچھائیس۔ اصغر آہدے، بابا عبا کڈھ گھن۔ انبیاواں دیاں صفاں لڳیاں ہوئین۔ ݙاݙا ابراہیم آیا ہوئے۔ او ماں آئی کھڑی ہے جیں چھری دا نشان ݙٹھا ہئی۔ زمین تے جھݨی ہئی تے مر ڳئی ہئی۔ بابا عبا کڈھ گھن۔ غریب عبا کڈھی ہے۔ اصغر کوں انج سڄے زانو دا سہارا ݙتس۔ اصغر نانے دی امت توں پاݨی منگ۔ کرو ہائے تاں لفظ آکھاں۔ سکے لب ہلا کے حسین دا اصغر آہدے، مسلمانو، العطش۔ مسلمانو، میں ٻہوں پیاساں۔ اللہ ہائے دا اجر ݙیوی بھائی۔ جنہاں ہائے کیتی ہے، شالا سیدہ دا صدقہ اپݨا چا ہائے نہ کرو۔ علی دیاں دھیاں راضی ہوون جیڑھے ہائے کر کے پئے روندے ہو۔ بس جوانی نصیب ہووی سیدہ دا۔ فوج اچ ہلچل پئے ڳئی ہے۔ عمر تے شمر بھڄدے ہرمل دے کول ہن۔ جلدی کر، او تیر استعمال کر جیڑھا تیں غازی واسطے تیار کیتا ہا۔ ہائے۔ تاریخ آلا لکھدے، تاریخ آلا لکھدے کہ ایݙا وزنی تیر ہئی، اگر ݙوہاں ہتھاں نال شبیر صغیر پتر کوں پکڑا ہویا نہ ہوندا۔ درجات بلند ہوون آغا نسیم عباس رضوی دے۔ او فرمیندے ہوندے ہن، اگر ݙوہاں ہتھاں نال حسین پتر نوں پکڑا ہویا نہ ہوندا، جن تیر ونڄیا، حسین دا صغیر نال ونڄیا۔ اچھا بھئی، میں تہاݙے تے سوال کرینداں، ایں سوال دا جواب ݙیو، اوندے بعد میں ویݨ کرینداں۔ سوال دا جواب میکوں ݙیوے۔ میں تہاݙے تے سوال کرینداں، جیڑھے اولاد آلے ٻیٹھے ہو، میکوں سوال دا جواب ہے کر کے ݙیوے، یا سر دا ماتم چا کرے، جیکوں اللہ زبان انہاں 14 دے صدقے ݙتی او ہے چا کرے۔ میں تہاݙے تے سوال کرینداں، سارے تقریباً اولاد آلے بزرگ ٻیٹھے ہوسو، میکوں سوال دا جواب ݙیو، 6 ماہ دا ٻچہ چوکھا پاݨی پیندے؟ یار، جیڑھا امیر بݨا ٻیٹھے تے ہائے نہیں کر سڳدا، اوندے نال میری ڳالھ ہی نہیں۔ جے آیا غریب بݨ کے رووݨ ہے تاں غریباں دی ݙکھی داستان نہیں، ہائے کر چھوڑی کر۔ 6 ماہ دا ٻچہ چوکھا پاݨی پیندے؟ بھائی جان، اگر چلو دے وچ پاݨی پاتا ونڄے، ہک یا ݙو انڳل تر کر کے ٻچے دی پیاس ٻجھائی ویندی ہے۔ غازی دی قسم ہے، اے بے غیرت آہدن، جلدی کرو، ولا اے ٻچہ پاݨی نہ منگے، نہیں تاں جتی ہوئی جنگ ہار ویسوں۔ حرمل حرامی تیر چائے، تیر کمان اچ فٹ کیتس، ٹٻے دی گیڑ نال آ کے حسین دے صغیر دے ڳل دا نشانہ بݨائس۔ اے جھولی چئی کھڑا، اللہ میݙا، جیڑھے ہے کر کے پئے روندن۔ آخری پرسہ ای وے، جیڑھے حسین دے صغیر کوں ہے کر کے پئے روندن۔ میݙا اللہ، ساری ݙیہاڑ دے تھکے ہوئے مومن ہن تے ہے کر کے جیڑھے پئے روندن۔ میݙا اللہ، تیکوں واسطے عالیہ دی لٹی ہوئی چادر دا۔ میݙا اللہ، تیکوں واسطے اوں ویلے دا جݙاں غریب کسدا رہے، بھیݨاں تے دھیاں ݙیہدیاں رہین۔ اے جیڑھے ہے کر کے پئے روندن، انہاں عزاداراں نوں میں سید دعا پیا کرینداں، اسے سال اتنا رزق ݙے، دھیاں بھیݨاں نال رلا کے او نگری ݙیکھ آویں، جتھاں غریب کسدا رہے، بھیݨاں ݙیہدیاں رہین۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے دروازے تے ماء ٻیٹھی ہئی۔ اے او سئیݨ جیندے جہیز اچ پیو تیر تے کمان رکھا ہا۔ میری سئیݨ جلدی نال تبرکات آلی صندوق کھولی ہے، تیر کمان چائس، تیر کمان اچ فٹ کیتا ہے، دروازے تے آ کے گوݙی لئی۔ وت حرمل دے ڳل دا نشانہ بݨا کے آہدی، اصغرا، ماء جنگ پئی کریندی ہئی۔ ماتم سوہݨا لڳدا ای، ماتم سوہݨا لڳدا ای، ماتم سوہݨا لڳدا ای۔ ایہے لفظ عالیہ سݨن، بی بی آہدی ہے، کیندے نال ڳالھیں ودی کریندی ہیں؟ بی بی آہدی ہے، انہاں میݙے حسین کوں غریب سمجھا ہے۔ میݙے اصغر دا کیڑھا جرم آ؟ عالیہ آہدی ہے، میݙو ݙیکھ تے میکوں ݙسا، میں کیندی دھی آں؟ صدقے، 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 اے معیار، اے معیار، اے معیار۔ بی بی آہدی ہے، توں نجف دے والی علی دی دھی ہیں۔ آہدی ہے، میݙو ݙیکھ تے ݙسا، توں کیندی دھی ہیں؟ میری سئیݨ آہدی ہے، میں امرؤ القیس دی دھی ہاں۔ عالیہ دی آواز آندی ہے، رباب بھرڄائی، اگر عورتاں تے جنگ واجب ہووے ہا، میݙا اکبر اوکھا نہ لاوے ہا۔ اگر عورتاں تے جنگ واجب ہووے ہا، میݙے غازی دے بازو قلم۔ اگر عورتاں تے جنگ واجب ہووے ہا، میݙے قاسم دی لاش تے گھوڑے نہ بھڄے۔ آ میری سئیݨ، انہاں عزاداراں دے ویݨ تے کوکاں قبول فرما۔ آ میری سئیݨ، انہاں عزاداراں دے ویݨ قبول فرما۔ تیر کمان عالیہ سئیݨ دے قدماں اچ سٹا ہے۔ بی بی آہدی ہے، لڑدی نہ ݙیکھݨ ݙے، ݙیکھاں کیویں کوہیندین۔ ہائے او میݙا اللہ۔ غازی دی قسم، اس علاقے آلیو، انہوں حرامی چوتھی دفعہ تیر کوں چھک ݙتی ہے۔ بانی مجلس، جݙاں تیر کوں چھک ݙتی، تیر اصغر دے ڳل اچ لڳا ہے۔ ہݨ پتھر دل دا ضامن نہیں، جے آیا رووݨ ہے تاں ہائے کر چھوڑے۔ کربلا دے غریب اصغر دا خون ہتھاں تے جھلا ہے۔ ارادہ کیتا ہے زمین تے سٹاں، نگری کربلا ہل ڳئی ہے۔ نپاویں ساری زندگی انگوری نہ ݙیساں۔ ارادہ کیتا ہے آسمان تے سٹاں، آسمان ہل ڳئے، نپاویں بارش دا قطرہ نہ ݙیساں۔ او اس علاقے آلیا، کربلا دے غریب اصغر دے خون نال ݙاڑھی خضاب کیتی ہے۔ رو کے آہدے، میݙا اللہ، ہݨ تاں میں اللہ راضی دے۔ علی دیاں دھیاں تیرے تے راضی ہوون۔ حوصلے نال، تحمل نال۔ مصائب دی منزل طویل ہے، زندگی دا نہیں پتہ۔ علامہ قلب حسین لکھنوی اصغر دی موت نوں مچھلی دی موت نال تشبیہ ݙتی ہے۔ سید علامہ صاحب فرمیندن، جݙاں مچھلی پاݨی توں ٻاہر آوے تڑپدی ہے۔ بابا جی امداد کرائے تھوڑی۔ جݙاں تڑپݨ دی طاقت ختم ہو ونڄے، کروٹاں تبدیل کریندی ہے۔ جݙاں اے طاقت ختم ہو ونڄے، کہیں ویلے منہ کھلیندی وی ہے تے بند وی کریندی ہے۔ اللہ ڄاݨے کیہو جیہاں ذاکر تے توں روندا ہے۔ علامہ صاحب فرمیندن، جݙاں حسین دے اصغر نوں تیر لڳا ہے، پہلے تاں بابے دے ہتھاں تے تڑپݨا شروع کیتا۔ جݙاں اے طاقت ختم ہو ڳئی ہے، کروٹاں تبدیل کریندا ہا۔ جݙاں اے طاقت ختم ہو ڳئی ہے، کہیں ویلے منہ کھلیندا ہا، بند وی کریندا ہا۔ رو کے آہدا ہئی، بابا ہݨ تاں میری اللہ رہسن ماں۔ اے معیار تیرے رووݨ دا، اے معیار تیرے رووݨ دا، اے معیار۔ پتراں دی زندگی ہوندی۔ کٹھے ہوئے پتر کوں چایا حسین۔ اچے جیہے ٹٻے تے آ ٻیٹھا غریب۔ سید تلوار دے پاسے ݙیکھ کے آہدا، تلوار، میکوں اصغر دی قبر بݨا ݙے۔ اس علاقے آلیاں، تلوار اچ آواز ہے، حسین تیرے دشمناں نال لڑݨ آئی ہم، ٻچڑاں دیاں قبراں بݨاوݨ تاں نہیں۔ غازی دی قسم ہے، چھوٹی جئی اصغر دی قبر بݨائی ہے۔ اصغر کوں سمایا ہے، ہک ٻک مٹی دا بھرا ہے، اصغر دے پیراں تے سٹا ہے۔ رو کے آہدے، نانا، توݨے ہݨ تاں دین بچ پوسی آ۔ ݙوجھا ٻک مٹی دا بھر کے اصغر دے زانواں تے سٹا ہے۔ رو کے آہدے، بابا علی، جنگاں سوکھیاں ہن، پتر دفناوݨے اوکھے ہن۔ مٹی پیندا ہے، سڄݨ سنبھلیندا ہے۔ جݙاں اصغر دا نفیس چہرہ ہے، حسین جیݙا بہادر ہا، ہتھ کمب ڳئے۔ ریت ڄݨ پئی ہے۔ غازی دی قسم ہے، رو کے آہدے، بی بی کون ہے؟ آواز آئی ہے، حسین، ہٹ ونڄ، میں آپ دفنیندی ہاں۔ رو کے آہدی ہے، سنڄاݨ تیݙے نکے پاسے آلی۔ اصغر کوں لحدی سمائس، انہاں حرامیاں نے سر برابر کیتن، گھنا حسین دے اصغر دا پنگوڑا، سر برابر کیتن، حسین دے اصغر دا سر نہیں ملا۔ کافی سارے کمینے گھوڑاں تے سوار ہوئن، ہتھ تے نیزے چائی آندے ہن، نیزے زمین اچ مریندے آندے ہن۔ رت رووݨ آلے ݙٹھا ہے، کمیناں دے اڳوں والا ہے، رو رو کے آہدا ایہو کجھ ہے، میں رت ونڄ روساں، او شام دے وچ میکوں ہݨ نہ کھو، نہ رواوو میݙا باقر ٻچڑا۔ سارے سر دا ماتم علی دیاں دھیاں دی سنت ہے۔ سارے سر دا ماتم۔ حسین دی 4 سال دی دھی کول آئی ہے، پنگوڑا ہلا کے بی بی رو رو کے آہدی کھڑی ہے، جاڳ وے اصغر ویر لوری ݙے۔ سارے سر دا ماتم، سر دا ماتم۔ ونڈے دی ہئی ہم شیر روڑی دے۔ سارے ہائے کرو تاں پڑھاں۔ سر دا ماتم۔ رو کے آہدی ایہو کجھ، امڑی تیݙا چولا سیتا، ظالم لہو وچ لال چا کیتا، ظالم لہو وچ لال۔ مر ونڄی ہم شیر لوری، جی ہم شیر۔ بانی مجلس، اجازت ہووے تاں بین پڑھاں چا۔ اللہ تیرے پتراں دی زندگی کرے، بھراواں نال آباد ہوویں۔ ڈھیر اس دا ہوونی حسین دے اصغر دا۔ جݙاں اصغر دی ماں کوں اصغر دا سر ملے، اس ویلے میری سائݨ کھڑ پئی۔ سارے سر دا ماتم کرو تاں بین پڑھاں۔ جݙاں اصغر دی ماں کوں اصغر دا سر ملے نا، بی بی رو رو کے آہدی ہے، پیا فجر دا تارا، او چڑھسی اصغر پئے مرغ ٻلے سن، مولی معمول مطابق۔ ماتم حسین۔ او پیا فجر دا تارا،